نول چالے؟ چالے ٹیٹے برابر ہے۔ سرد کا ترا، ہاں؟ اے نہ سردی کجے یار؟ ہاں۔ اے او سردی نہیں۔ من کہ شمارا سرد کنگا زانے، شمارا جستائی؟ مارا ہو۔ اے او سردی، سردی مے ٹیمے بوتگاں۔ ہو۔ مے ٹیم انچو سرد بوتا، انچو سرد آپ نے، ہو۔ آپ بدتگاں، ما سنگے سر پروشتگاں۔ ہو۔ پدا ہمیشہ وضو ما گتا، شما مسیت نماز کتا ما اتکگاں۔ ہو۔ سردی ہما ٹیمے بوتگاں۔ اے سردی نہیں۔ اے او اللہ گواتے کشگاں یار۔ گوشے پشکا کش، من پشکا کش نندی۔ گڑا تو آسے روک تا دست تاپگا اے۔ من پرانی بنائینگا ہوں۔ پرانی؟ ہاں۔ ہاں، گڑا شر ما ہمدا نشتگ ما نانے ورنگو۔ شما تکلیف مکنی، منی صاحب ایگیں۔ صاحب ایگیں؟ منی صاحب ایگیں۔ صاحب ایگیں۔ صاحب پنہ وارتی؟ دو مہمان ایگوں۔ گشکوریاں۔ تونڈے مارا بدا چی بی؟ اگا بچی مو وقت نی شما واسطہ ٹکرے۔ چی ما کچکا؟ تو زانے چونکا؟ ہاں۔ ما ادا نشتگاں۔ تو برو اود شیکری زور بیا دکانا۔ ما نو ہمدا ما نان و نوراں چو نشتگاں گوں۔ اچھا، منی صاحب دگہ وڑے مردمی۔ بلے ما نشتگاں، ما صاحب نقصانی و ندیاں نا۔ ڈنی مردم ہے لیتا۔ اے، ما ڈنی نہ ملک مردم ہاں بابا۔ اے، شہر نندے تی ہمسائے گا نون پجا نیارے، پرانی آسا کتا۔ بلے پتا پجا کارگوں، بلے منی صاحب نی موجود ہے نا۔ وعلیکم ابا، تو ادا نشتگے؟ وعلیکم سلام ڈاڈے۔ شکری ابا، پوجو تو کجا رہا تھا؟ پوجو من رہا تھا دے شیکری زیرگا برے تو حالا بدے۔ ایشی ابا مارا چٹا پک سبک کو مرچی۔ چونی آپو؟ سنگتیا جست کو پوجو، رشتہ یا تو ای جنکا گرے گوشی انا ابا چو اما گتا، من براتا چو وتی بابی گتا، ما بھی وتی گی گرا۔ ایشی کلام بجان، ای کمت ہوش بہمان نبی شما۔ اے نو برگ لوٹی، جیل لوٹی، شومشے منیلا پاگل ہیں۔ ایشی ابا بند کا، اے دکانا شتر انگا، اے مارا مصیبت پہ مصیبت گٹا دیا گا ہیں۔ ہو، ہو۔ واجہ یک گشی شما برو وتی جندے مسئلہ حل کنی، پدا رندا بیائی۔ واجہ ما انچو نشتگنی پرانی کی چولا کتا مارا گپیا نیلے، ما پرانی کا چم نداشتگاں۔ بس یک گشے برے وتی مسئلہ حل کنے۔ شر ماہیو نہ ورے، توہیو نہ ورے۔ بیا، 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 بیا۔ حال دے صاحبہ۔ ہچ نہ کمارا۔ واقعی بازار مردم راست گوشت کہ شفیع محمد ناشر مردمی، شدی ناشر مچی منا پیش دست شو، چوشنڈے جاہل مردم۔ ات پرانی ہاکا چے پر کشو۔ نو صاحب چی جواب من بدیں؟ یا کیڑی نو منا جنگی ہیں۔ ہلو۔ ہاں صاحب جوڑ ہے۔ صاحب پرانی و سوتک۔ ہاں، ما کم شدو کم دست و دیم یا پدا کئی سوتکا۔ تو چوکا دگہ آرتے دیم دے، دیکھ کے بنائینی۔ بس شر واجہ جلدی دیمی دے۔ شر۔ اے تیرے شفیع محمد ترا۔ تو دستا بکپے نا منشو من ترا جہاز لٹکا بندی۔ بچہ پاڑے۔ ہاں با۔ منی پیر کو گوشتے سہر زیادہ انچیں جاگاں بی پٹ سہر دا لازم بی ازانہ ہی بتا گوشتگی دا۔ آو ابا پٹگاں۔ اے سیرے مردم ای جاگہ نشتگاں سہر درکے۔ آو ابا۔ ابا ایشی دو سہر مچے۔ اڑے کلام ترا بجائیں سور نا، ہری سکنا سور کدی سیاہ بی؟ سکنا؟ سور، سور، سور رنگی۔ ہاں؟ یہ سکنا ہری، ہری۔ مانگو ابا بلکہ سور نا۔ پٹی شو، تو دور سور چتا، سکنی چتگی کہ سورے۔ ابا؟ ہاں۔ من نابولے کرا شتوں۔ ہاں۔ نابول منا گالی۔ چیا؟ پرانی پچگا ہے، گوشی تئی پتا پرانی بار داتا۔ من دگرے پچگ آیاں۔ ہاں، دگرے پچگے؟ او۔ شے کلام بجائیں مارا اگہ ندانگو وت صاحب ہوں پرانی نہ وراں۔ تو بیل سورہ درگیج مارا چار نہیں۔ خیالداری سر۔ او بیا دا پٹ، دا پٹ۔ دا پٹگا بو۔ انو کائیں۔ ابا۔ ہاں۔ ای یک سوری صبرم تو شو نیتا۔ ارے تر کلام بجاں۔ یہ ہری سکنے تو چنے دستا کنے برات چن دستا کن شر کلام بجاں۔ یہ ہری سکنے۔ یاری سکنے؟ ہاؤ۔ برن، برن پٹی شر۔ ہاؤ۔ سہرین با، سور، سہرین با۔ اچھا، سور، سہرین با۔ پرانی پچکاں صاحب شتکاں، صاحب فون کو شو کرگوشی جتا پیدا کن۔ ہاں، تو اے چورا کر۔